چینی چاول بھی ہے، مٹھے چاول تے سالن ہے۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو، کمنٹ کرو تے شیئر کرو۔ تے اڄ دا ولاگ بڑا خاص تھیوݨ والا ہے۔ تے اڄ ہے شادی، تے اڄ اساں شادی تے ویسوں، ولیمہ کھاسوں تے تہاݙے نال ہی شیئر کریسوں۔ میں ایں ٹائم ویندا پیاں مکئی چاوݨ، مکئی کپی تے او رکھی، ایں ٹائم میں مکئی چاوݨ ویندا پیاں۔ تہاکوں ݙکھینے ماحول۔ کوئی ہور ہووی ہا تاں چھوڑ ونڄی ہا، اساں جو ڈھولا نبھیندے ودے ہاں۔ اے پاسے ٹرک کھڑا۔ آپاں ونڄݨے نہر دے نال ایں سائیڈ تے، کیونکہ مکئی پئی سی اڳاں، مکئی چاوݨی ہے۔ نہر دا پاݨی وغیرہ سک ڳئے، تساں ݙیہدے پیو، نہر بالکل سک ڳئی ہے۔ مکئی دا چٹا پیا ہوئے، مکئی دا تبا پیا سی۔ تے ہݨ چاوݨا ہی وقت ٹکڑے اڄ وقت وقتی کم میں آکھیا مکمل کر رکھوں، کیونکہ اڄ ونڄݨے شادی تے۔ تے مکئی وغیرہ چاوݨی ہے، او مکئی تے تبا پیا سی او والا۔ فائنلی میں مکئی والی جاہ تے پڄ آیا۔ تے مکئی کوں چینے، مکئی کل کپ تے رکھ ڳیا سے تے بچی پئی ہے، اڄ کوں چاوݨے تے ول ٹکݨے۔ دلدار سوہݨا سوہݨا۔ اے مکئی پئی سے کوں چا تے او موٹر سائیکل ہی زیادہ رکھݨے۔ مکئی وغیرہ چا تے میں آ ڳیا میں، تے ہݨ میں جوار کپݨ آیا ودا۔ میں کہ جوار کپ گھنوں، اڄ شادی وغیرہ ہے، میں کم مکمل کر گھنوں سارا۔ تے جوار اے کپی وی پئی ہے۔ اساں ویندے پئے ہولے ہولے، بس سلیم کوں میں رابطہ کیتے ہݨ، سلیم آکھے میں بس پڄدا پیاں۔ اساں ایں ٹائم روڈ تے پہنچݨ والے ہیں۔ کافی دیر انتظار کرݨ دے بعد سلیم پہنچ چکے ہیں۔ سلیم ہݨ ساکوں شادی تے چاتی ویندے، اساں ویندے پئے ہیں۔ سلیم والے صرف ساݙی انتظار کریندے پئے، بس اساں پڄدے پئے تے بس ملے تے پئے۔ تے سلیم کافی دیر دے بعد پہنچ چکے ہیں۔ اساں ہݨ ایں ٹائم روڈ تے آ ڳئے ہیں۔ اساں ایں ٹائم ولیمے تے پہنچ چکے ہیں۔ ساکوں کافی بکھ لڳی، بٹ 1 گھنٹہ تھی ڳیا انتظار تے بیٹھے ہیں۔ اچھا، ہی روٹی تیار تھیوݨ آلی ہے۔ ہی چنڳا ہے، وہ اپݨا نقصان کرانا۔ جی ہاں، جی ہاں۔ بڑا فائدہ ہے۔ شادی وغیرہ تے میں پہنچ چکا، اے آٹا ملیندا پئے ولیمے کیتے۔ تیار ہے استاد جی؟ جی۔ آٹا تیار ہے؟ تے اوں سائیڈ تے روٹی پئی پکدی ہے، ولیمے کیتے روٹی تیار تھیندی پئی ہے۔ تے ول اے پیک تھیسی شاپراں تے ول دسترخوان تے پڄسی۔ اتھوں دیگاں پیاں تیار تھیندن۔ اے سالن پیا پکدے۔ کافی دیگاں تیار تھی چکن تے کجھ تھیندیاں پن۔ برادری وغیرہ آئی ٻیٹھی ہے تے ہک روٹی دی ہک شفٹ چلدی پئی ہے تے بس ہݨ عوام ݙوجھی دا انتظار کریندے پن۔ ایں ٹائم تساں ݙیہدے پئے، تہاکوں ملݨا ہی کیا نہیں، تساں ہیوے ہی ݙات تے۔ بکھے ویندے پئے۔ نہیں، نہیں، پہلی شفٹ لڳدی پئی ہے، ول ݙوجھی شفٹ ہی چلسی۔ تے عوام کافی تعداد وچ جمع تھی آئی ہے۔ ایندے بعد جیڑھی ݙوجھی شفٹ ہے نا، کریسن۔ الحمدللہ، اے تے بس روٹی دی انتظار ہے، روٹی آندی تے ول کھاندے۔ برادری وغیرہ کٹھی تھی ڳئی ہے تے ایں سائیڈ تے کرسیاں پورے تھی چکے ہیں۔ اے دولہا صاحب ڳئے پن۔ کافی دیر تھی ڳئی انتظار کریندے کریندے، حالی روٹی نہیں آئی۔ پتہ نہیں چوکی دیر ہے، بکھ لڳی ہے، چوکی لڳی ہے۔ عوام انتظار تے ٻیٹھی رہے، بکھ لڳی ہے تے انتظار کر کر تے موئے ٻیٹھے۔ اللہ کرے آئے۔ پاݨی تاں پی ٻیٹھے۔ چلو پاݨی پی ڳئے۔ یہ پاݨی وغیرہ ہی پی سڳدے ہیں، باقی چنڳے بھلے الحمدللہ یہ سارے بھرا ٻیٹھے روٹی دے انتظار تے۔ کیا لاسی تے ول کھاسی۔ بھکھ لڳی؟ ٻہوں لڳی ہے۔ ارے بھکھ لڳی ہے۔ پلیٹاں وغیرہ سدھیاں کریندے پن، مارکا ٻہوں سالن دی انتظار ہے۔ تے سالن وغیرہ ہی پہنچ چکے۔ آرام نال، میں پا ݙیندا۔ چینی چاول بھی ہے، مٹھے چاول تے سالن ہے۔ ہیلو۔ گھبرانا کیوں؟ ݙکھاؤ بیٹے، اے پے نہیں۔ کاش توں ݙکھا بیٹا، آسن میں کھاسوں۔ ہاں۔ توں ٻہہ ون٘ڄو۔ توں ٻہہ ون٘ڄو۔ آسن میں ٻہہ۔ اے وے ساݙا سئیں دولہا، تے ماشاءاللہ دولہے دی لک چیک کرو، الحمدللہ بڑے پیارے لڳدے۔ دولہا صاحب، شادی کیویں گزری ہے؟ بالکل ٹھیک ٹھاک۔ کھاݨا شاݨا کھا کے ڳئے؟ الحمدللہ کھا ڳئے۔ ٹھیک۔ ولیمہ وغیرہ کھا تے اساں واپسی آندے پئے ہیں۔ تے ولیمہ وغیرہ الحمدللہ زبردست ہئی تے زبردست۔ ٹھیک ہے۔ وغیرہ توں تاں ول آئے تے ہݨ ڈھانڈے the time تھیا کھڑا ہئی، گھاہ وغیرہ ہوں ویلے پہلے ٹک تے رکھی ڳیا سے تے گھاہ ہݨ سٹینے ڈھانڈے کوں۔ تے کیونکہ اساں تاں کھا پیے ہیں، ہݨ بقایا ایݙوں ڈھانڈا ہی کھڑن سے، انہاں the time تھیا کھڑا ہے۔ گھاہ وغیرہ پہلے اساں ٹکی ڳیا سے تے ہݨ انہاں کوں سٹینے۔ میں